سلام ملا علم زلهم كورات تقاتلتي بزلهم سلام تعنا فرح عقوز بلنا ثمنه نلوم معلت بار مسحازيو عوز قنا حاونا رستورانتن بارن دكان زلو كلا لكم دقيمة سلام مكتان مجمرة بتعرف دقيمة أنا بزعبة كتما رجس سبرجي زقمت إذا يرسالم إلتيان إثيوبيان رستورانت بار زلو إذا عينة مقبي الريب دما مرحبا يبلنا لو سلزي إذا بدك قوينو لازم نركب ما أبزي نريدلنا أدرس مالتي مسيناها نكاتلنا أبو ويب سايتنا تقال جوجل آتينا ونكرهون غلنا ولا تيم كمش شغنا آتينا أول شيء كنا آتينا ولو أول شيء مساعتنا إذا يمثل في رستوران حد في رستوران تنا مالتي مرحبا يبلالو رستوران أبز مساعتنا قام زين الطلبات اللو زي تواصلنا مين لكم ما بزم على تزمين زم سبلكم زليكم معينة ماكبي زليكم معينة ماكبي مسواقو بزلو زي رستوران تزنتات ملنا أزيق فيه زلينا تاكم قبلنا قبلك راح يكونس كنستت راح يكون أنت أوريات مقبرن كلنا تمكن تكونون كله كالينكا كنت قمول نغلينا ولتي مرحبا يبلا له رستورانتي عند حبشة أبريغن سبرق مالتي أبدو كنت داكينا خا نبزم تيام كاميرا زليكم معينة فرتاب زلوكم زي نارهات فرطو تهونيكم مالتي الرياض لنا موسو مالتي بعات مع سامر زليكم معينة حبر مالتي أزتي ونجازا خز مالتي أبزم صورنا خابنا لكن أبز حريش لكن أبز تفعل عينة لكن زليكم أزات رح مسأ بحسر زبل واقع برتعو واقع لكن مالتي بربر عدنا عمال لكم أبز مالتي قالت إحنا لكن أبزي زستفعل عليه اللو قالوا مركين تنكسلنا وانا عدنا خا جبنا بهالنا خا كوفي كسوتي هذا لهم كسوتي لهم كا مرحبا تبلكم الله أبز ما الله مالتي ميرا قصيلنا بلو ابز قصيلنا خفل خا انا ابز خنوزكم من مالتي ابز خا استفال عليه عينه نبرت አሉ مالتي باي انتنا رايو ازي حسر ازي تعوز خوني مالتي ابي كتمارس اب كتمارغنس برغي خا رايو قصيلنا كل لكم استفال عينه مالتي زلينا خا بهلاوي صحال عندنا ما في غنيات بهلنا عندنا ونسخ مول لكم مالتي بمول لك نازي ابز غن جبنا الله ابز جبنا غ استفال عليه تدليخن صليم تدليخن صعدا نناتكم ون مالتي تدليخن قيح تدليخن كا بيጫውን ከነምጽና بيጫ ከምዘና ይበራት ወንጀና ከነምጽና ቀጽልና ብዙ መጎለኩም አብዙ ናይ ቁሪ ከቦርታለኩም ዝተፋላለየ የለና ዝተፋላለየ ንብረታት አብዝለና ማለት ቀጽል ካሜራ አስከብዝ ካሜራ አብዚ አሪዮም ካሜራ አሪዮም አብዚ ካሜራ አሪዮም ጥይገር ካሪዮም ታወዲ ጥይገር ካሪዮም ቀጽል አብዚ ዝተፋላለየ ንብረታት አብዚ አለና ሪኸቡ አይትስአሉ أبي أنت دايلكم كاب كتما رجنسبرغ مالتي أف كتما رجنسبرغ مالتي أب هاجر جيرمن كاي هون الله كسلنا نبزخا استفلالي ناي ناوتوبن كا أهلنا مالتي كامسينا كا بلارد مصاوت مالتي كنزانا كا مالتي عمرنا فسح تدا كوين ودس ساعات الله مالتي يودنا 14 ساعات ولا كود سب ساعات زي كالك استفا قرب حاصير غزي ግን يوت كزانا كا علك مالتي فريش كونت دا كوينكا ازغا مصاوت مالتي زغاني منسيات مصيم كاي صاوتي زانا كو مالتي كلا أمنا يموت تخنريكم نغلقا نروح نزي أكل هوني بس يخم رأي وطرح بال دابزن نوصل حافظ كات كاميرا مبزريو زغب نوصل أنا خازن على صلاة مالتي هنا تايبلو بوتات كزاربون كله جرما سب كدان جرما جزاخا قبلا جرما زربا خام السلابلو مالتي أبوتات نسألة أزي بلوس لخونا نسألة لنا مالتي أبزون مجرجال لنا كذا نخ معرفة أدلينيا مالتي كلا أبز تهالو بجماعة ولان له بجامع نسناون بجامع نزعلني أصوت كايتو بقولكم جزء أنا استوم سجوز لأني مالتي أبزو ورك أو زخانة من صفنا ناي تاشملو ورك أو ناي تاشملو زين معلو لكن أبزو خاب فلوس كاو من صفنا ناي تاشملو مالتي من صفنا ناي جبنا مالتي إذا بحب ببهلاوي إذا خا ورك أو مالتي كسلنا أبزو خمس قديمنا خمس أنا حنا خا ناي برور زخنا ناي ناوتون كعلى الناس مالتي أزيد السب لا بجزء خاطر ينقل لها مالتي أنا بعد زخا خوم مالتي زخا ورك أوي كا ناي جبنا مالتي أبز استفعل لنا زبر نابره مالتي ديم لايت زلوا مالتي استفعل أبز مسقط أنا أبز لعلق أنت يا لزغا أبز من قاري أدلكمني من قاري أدلكمني نفقط لنا عدنا مالتي سلازي قال أنت يا لون يوم نخل مالتي أو أبز قان استفعل لنا لك عكم زاب زلوا مالتي
ብፍላይ ንውራይ ክኸውን ከሎ ንጥምቀት ክኸውን ከሎ ክንጥቀመሉ ኣዝዩ ብዙሕ ዝኾነ ንብረት ኣለና ኣብዚ ማለት እዩ ብርሃን ዘለዎ ዲምላይት ዘለዎ ካልኦት 48 እንታይ ዘለዎ ብያቲ ዘለዎ እዚ ከዓ ተኣምልክልና ኸኒ 5 ብያቲ ዘለዎ ከምዚ ዓይነት ዘሎ ማለት ሰፈር ዘሎ ማለት እዩ ኣብየቶ እዚ እውን ክፅብቅ ከከም እንታይ ሽሙ ማለት ዓቐኑ ከከም ንእሽቱ ከም ዓብ ንእሽተይን ከዓ ዝተፈላለየ ዓይነት ካብዚ ንሪኦ ዘለና ከዓ ኣሃሎ ማለት እዩ ኣብ መወዳእታ ከዓ እዚ ኣለና ማለት እዩ እዚ ከዓ ጀበና ብጋዝ ዝሰርሕ ጀበና እንታይ ሽሙ እዚ ፋርኔሎ ማለት ኦሪጂናል ፋርኔሎ ኮይኑ ግን ካብ ጋዝ ዝሰርሕ እንደገና ካብ ኤሌክትሪክ ዝሰርሕ ማለት እዩ ወርቃዊ ሎ ብሩራዊ ኣሎ ማለት እዩ መንፀፍ ከዓ እዚ ከዓ ከምዚ ናይ ዓድና ኣለኩም ማለት እዩ ምስ በርጊ ኣዝዩ ብሉፅ ዝኾነ ሓውና ከዓ እዚ ኣብ ሃገር ኣውሮፓ ማለት ኣብ ኣውሮፓ ኮይኑ ዝገብሮ ዘሎ ሃገር ጀርመን ከዓ ዝገብሮ ዘሎ ምናልባት ንዕኡ ንሓቶ ካብኡ ንወስዶ ተመክሮ ተሃልዩ ከዓ ምስኡ ንእሽተይ ዋላ እውን ርብ ክንገብር ኢና ደጊመ ከዓ በዚ ንምድም ኣብዚ ከዓኒ ኣብዚ ናይ መወዳእታ ተመፂና ከዓ ዝተፈላለዩ ዓይነት ዘይቲ ከዓኒ ቅብኣት ዝኾኑ ርእስና ማለት እዩ ከዓ ንርእስና ንደቂ ኣንስትዮ ክኸውን ይኽእል ንደቂ ተባዕትዮ ክኸውን ይኽእል ኣዝዩ ልስሉስ ዝኾነ ከዓ ቅብኣት ከዓ ብዝተፈላለዩ ኣለዉ ማለት እዩ ከም ዝሪኦ ዘለና ብዝተፈላለዩ ዓይነት ዘለዎ ከዓኒ መፂኹም ክትሪእዎ ከዓ ደስ መለና ኢሉ ካልእ ኣብዚ ዝተፈላለዩ ዓይነት ኣለዎ መሸጥ ኣለዎ ናይ ህፃናት ናይ ቆልዑ ናይ ህፃናት ቆልዑ ደቅና እውን ኣብዚ ምዕራባዊ ዝኾነ ዓለም ቋንቋ ናይ ኣዲኦም ክመሃሩ ተዘይክኢሎም እመኑን ማለት ናና ደቂ እውን ኣይኮኑን ማለት እዩ ስለዚ ቋንቋ ናይ ኣዲኦም ተዳ ፈሊጦም ቋንቋ ኣዲኦም ክፈልጡ ኮይኖም ከዓ በዚ ናይ ነዞም ዝሰርሕዎ ከዓ ክመሃሩ ከዓ ክንገዝኣሎም ኣለና ማለት እዩ ቀላል ነገር እያ ግን በዚ ወስዎ ደቅና ግን ኣዝዩ ውድእ ስለ ዝኾነ ማለት እዩ ወዲ ቆልዓ ከዓ ቋንቋ ናይ ኣዲኦም ተኽኢሉ ከዓ ነቦ ክሕገዝ ይኽእል እዩ ነዲኡ ክሕገዝ ይኽእል እዩ ንሃገሩ ክሕገዝ ይኽእል እዩ ንዓለሙን ክሕገዝ ይኽእል እዩ ማለት ቋንቋ ናይ ኣዲ ተዘይክኢሉ ግን ሓንቲ ኣይጠቅምን ኣብዚ ለክን ማለት ዘን ናይ ደቂ ኣንስትዮ ዝኳ ብዙሕ ተንሽኮርኮር ትብላ ብዝለክን ዝተፈላለዩ ዓይነታት ሽሙ ማለት እዩ ዝመረስ ክንዎ ጨርቂ መርቂ ወላ ናይ እንታይ ሽሙሎ ማለት እዩ ኣታጋስ ብሂወታ ካብ ዝላትካ ብሂወታ ኣርትኻ ብዝላት ወዝኾነ ዳሓና ኣብዚ ገፅና ክንቅፅልና ኣብዚ ገፅና ክንቅፅልና ኣብዚ መፀናኻ ዝተፈላለዩ ዓይነት ሰምናሃት ኣለክን ማለት እዩ ዝተፈላለዩ ዓይነት ኣብዝውን ኣለክን ብያት ኣለክን ዝተፈላለዩ ዓይነት ማለት እዩ ካልእ ፍልይ ዝበለ ክሪአክን ካብ ታሽሙ ዘበልኩም ከዓ ካብቶም ደቂ ተባዕትዮ ወደቂ ኣንስትዮ ከዓ ኣብዚ ኣላ ኣዝያ ደስ ዝበለትና ከዓ ባህሊ ናይ ዓድና ከዓ እዚ ኣብ ምዕራባዊ ዓለም ከይድና ባህሊ ናይ ዓድና ረሲዕና እናገርና ንሕና እዚ ከዓ ኣበይ ይርከብ ተባሂሉ ከዓ ኣብ ሃገረ ጀርመን ኣብ ሬገንስበርግ ኣለኩም ብሕፁር ዋጋ ማለት እዩ ነንስትኹም ግዝኡለን ንደቅኹም ሕቆፍ ዝኸውን በእንተ ተገዛእኹም ከዓ ደስ ዘብል እዩ ምክንያቱ ወዲ ሰብ ባህሊ ኣብ ገዲፉ ሽዑ ይጠፍእ ሕብረተሰብ ከዓ ማለት እዩ ለዚ ናይ ሎም መዓልቲ ነበረ እዚኣ ትመስል ነይራ ምናልባት ካልእ ሕጂ ንእሽተይ ምስቲ ዋና ዝትካል